فقردو عيكونن كاب سماي سمايا سوردكا نعيك تجفن نعي مسكن فقرخا كديلوكا نموتي كتموت صوري كنت تروح فقرك كديلوكا تعرفي كتلوتو نموتي كتموت صوري كنت تروح فقرك كديلوكا تعرفي كتلوتو فقريخا فقري كابز بينو خان العلي فقريخا مسخا يلا سمسن آخا نالومي مصنعتي مصحف قدوسنا كابلوك أساسر شمونته كاب هادك ساب أسر شوات لومي نريو خفلي لوكاس أسر شمونته كاب أسر شمونته كساب 4 سلستن زلو خفليو سلازي نعو ريفايز كغبرو مالتي كاب أسر شمونته كسا 20 شواتن زلو بمنباب كجمري مالتي هذا مراحي دما وهير ممهر نايزل عالم هيوت مئنت خورس انتاي اقبر إلو حادتو يسوس كا نمنتاي كهير اتبلني بجاك كحادة نسوخا عملاق هير يلبون نتن ايتزمو ايتقتل ايتسرق بحاسوت ايتمسكر أبوخان أديخان أخبر زبلات زازات فلتاني خابلو نسوخا نزي كلوس كاب نسنة جميرة أهلو على بلا يسوس دما أزم السمع جنا حانتي تعريفاتك الله زلوكا كل شيء كان دخاتات حب أب سمايك أمزجب كتن حكايو نعاون سعابني بلو نسوخا أزم السمع عزيو حبتام نبرمو بزح جوهاي يسوس بزح مجوهاي يريو حبتن زلوهم نمنجست أملاخ مقتاو كنديج إنكيو حبتام نمنجست أملاخ كابزاتوس جمل بعين مرفق تحلف يقلل بلا توم سمعوها من دا أخون كدحني كالو بلو نسوخا تنسب زي كالو نأملاخ يكالو بلو ميبلنا نزخف لزي أماركوس أسرت كاب أسر شواتك سا إسران شمونتن أبزتنا عنا لوجيزي بسفي حاسني إنا يونيرنا لوكاس حدا مراحي إلو يونزي سب قليس أوزولو ماتيوسن ماركوسن دما حدا إلوم يوم قليس أموزولو مالتي أبزن تاينا نري زلونا إزي مراحي ناب يسوس متسيو نايزل عالم هيوت مئنت خورس انتاي كقبر كم زقبقو كحاتو كم زمت أنا أبزي بقلت نريو زلنا مالتي أبزي نقول لحنا قلت كهون زلو نقرنتايو إذا سبزي بقن عنا مالتو خوينيني يسوس زحاتو زلو إذا زحاتو حتو قنعدي أيكونن كالي حتوي إذا سبقنا مالتو خوينيو نيسوس منقست عملاق كورس انتاي اقبر إلو حاتيتو نزخف لزي كان بوخلوه كل جزء زجرمني نا يسوس عمل سايو يسوس أبزي نتي زتحاتو ملسي بقت تخمل لسالو مخالة نيرو انت خونه يسوس بتنسو زمت قالو منجد جيرو تنسو زمرت او منجد دي أبزب صحو كم زي بلو بتقبب كنغرو خولينا نري كابز خفل نمهارو نجر انتاي اندهر إلنا مانم بقبرو ختصدق كم زي كأليو حق إذا قدسان إذا سبت زي كم تزبلو كابتن إجزابير زعززوم تزازات درجة زبزحة فتإموني كلن كم زي فتأمن جنا بقليلو خنردع نخلينا يسوس كأنزيو نعون نتوم أبزوريو خوينوم نتي أمونغو خلتي أم زقبر زنبر زرب سمعو زنبرو لومون نزق على زن سمع زلنا بقبري كنت صدق كم زي نخل بقليلو زارئنا زلو قويتا يسوس حانت قوديلاتك كالا إلو حق إيدا قدسان اندحر بحقي ويدما اندحر بتنز توابك حق تصدق دليخا اندحر حانت قوديلكا دارغا زي قبر كايو ويتا يسوس كريستوس انتايلو نزسبزي حانت قوديلاتك كالا إلو الزبزي نتزبز حقوا
يفتصمون فتصمون انتخونه اتحانتي كابت زدليو سفراق تترفوه لانري فتصمون بل كله كمت نسوس تزاربو غيرون بل ግን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኦኬ ኩሉ ፈጽም ካለኻ ሓንቲ ግን ታሪፋት ካላይሎ ዝበዝሐ ገይርዋ እቲ ሓንቲ ግን ካብቱ ዝደልዮ ነገር ከትርፎ ሆሎ ንሪ ሽግር ናይዚ ሓብታም ሰብኣይ እንታይ እንድሕር ኢልና እዚ ሰብ እዚ ከምቲ ጎይታ ማርቆስ 10:24 ዝገለጾ እዚ ሰብ እዚ ኣብ ጥሪቱ ዝእመን ሰብ እዩ ኣብ ጥሪቱ ዝእመን ሰብ ብምንባሩ ነቲ ጎይታ ሓንቲ ታሪፋት ካላ ግበራ ዝበሎ ነገር ክገብራ ከቢዳቶ እቶም ደቀ መዛሙርቱ ኸኣ ብዘረብኡ ተገረሙ ይብለና ማርቆስ 10:24 ኢየሱስ ድማ ንደቀ መዛሙርቱ ከም በሐድሽ መሊሱ በሎም ደቀ ብጥሪቱ ንዝእመኑ ኣብ መንግስቲ አምላኽ ምእታው ክንደይ ጭንቂ ና መንግስቲ አምላኽ ምእታውሲ ክንደይ ጭንቂ ኢሉ ብጥሪት ንዝእመኑ ና መንግስቲ አምላኽ ምእታውሲ እንታይ ኢሉ ክንደይ ጭንቂ እዩ እዚ ሰብ እዚ ናብ ጎይታ ክመጽእ ኾሎ ተወሳኺ ነገር ክወሃቦ ዘይኮነስ ስምዑን ጽቡቕ ጌርኩም እዚ ሰብ እዚ ናብ ጎይታ መጽኡ ናይ ዘለዓለም ህይወት ክረክብ መንግስቲ አምላኽ ክወርስ እንታይ ይግበር ኢሉ ክሓትት ኾሎ ናብ ኢየሱስ ክመጽእ ኾሎ ኢየሱስ ተወሳኺ ነገር ክህቦ ዘይኮነስ ንስኻ ደኣ ዝኹሉ ስለ ዝገበርካስ ወራሲ ኢኻ ነቲ ትገብሮ ዘለኻ ቀጽሎ ክበሃል ደሊ ናብ ኢየሱስ መጽኡ ኣይመስለኩምን ቅዱሳን እንድሕር በሐቅ ድሌት ኣለዎ መንግስቲ አምላኽ ክወርስ እሞ ብግብሪ ክጸድቕ ድሌት እንድሕር ኣለዎሲ ነቲ ኢየሱስ ክርስቶስ ዝበሎ ነገር ምገበረ ነይሩ እንተኾነቲ ካብ ኢየሱስ ዝረኸቦ ምላሽ ግና እናጓሃየ ናብ ገዝኡ ክምለስ ገይርዎ ስለምንታይ ጉዩ እንድሕር ኢልና ጎይታ ብዘይ ምጻእ ስለ ዝመጾ እዩ ገሊኦም ሰባት ብዘይ ምጻእ እንድሕር መጺኻዮም ትፈልጥዋ ኢኹምሽ ብዘይ ምጻእ ስለ ዝመጾ እናሓዘነ ኸይዱ ከምቲ ኣብ ላዕሊ ክብሎ ጸናሕኹ ዝሰብ እዚ ኣብ ጥሪቱ ዝእመን ማለት እምነቱ ኣብ ጥሪቱ ብምንባሩ ኣብ ጥሪቶም ብጥሪት ዝእመኑ ክብል ከሎኮ ኣብ ጥሪቶም እምነት ዝገብሩ ማለት እዩ እምነቱ ኣብቲ ንብረቱ ስለ ዝነበረ ከምቲ ጎይታ መዝገብካ ዘለዎ ልብኻ ኣብኡሎ ከም ዝበሎ ልቡ ብምንታይ ከም ተተሓዘ ልቡ ኣብ ምንታይ ከም ዘሎ ኣጸቢቑ ስለ ዝፈለጠ ጎይታ ነዚኣ ሓንቲ ነገር ክገብራ ሓቲትዎ ነዚኣ ክገብር ኣይከኣልን ጎይታ ነዚ ኣምላኽ ኮይኑካ ዘሎ ዕለዮሞ መንግስቲ ኣምላኽ ክትወርስ ኢኻ ናይ ዘለዓለም ህይወት ክትረክብ ኢኻ ኢልዎ እዛ ዘረባ እዚኣኻ ኣሕሚማቶ እዚ ሰብ እዚ ናይ ነፍስ ወከፍና ህይወት ዝውክል ሰብ እዩ ኢየሱስ ናብዚ ምድሪ ዝመጻሉ ቀንዲ ምኽንያት ኣነ ንስኻትኩምን ንሕጊ ኣምላኽ ክንፍጽሞም ስለ ዘይከኣልና እዩ ሃቀይዶ ካብዚ ክፍሊ ንመሃሮ ኣብ ትምህርቲ እምበኣር ነዚዩ እዚ ሰብ እዚ እንተዘይሓትት ኣይምተመለሰሉን ነይሩ እንተዘይሓትት መሓሸ ነይሩ ምኽንያቱም ነታ ሓቂ ምስ ፈለጣ ምንም ዕረፍቲ ዝበሃል ስለ ዘይረክብ ማለት እዩ ይመስለኩም እዚ ሰብ እዚ ደቂሱ ዝሓድር ካብዛ ነዛ ሓቂ እዚኣ ሰማዓላ ሰዓት ጀሚሩ ፈጺሙ ድቃስ ዝበሃል ኣይወስዶኒ እዚ ሰብ እዚ ቅድሚ ናብ ኢየሱስ ምምጽኡ ዝምክሓሉ ናይ ባዕሉ ጽድቂ ነይርዎ ሓቀይዶ እዚ ሰብ እዚ ቅድሚ ናብ ኢየሱስ መጽኡ ሕቶ ምቕራቡ ዝምክሓሉ ናይ ባዕሉ ጽድቂ ነይርዎ ሕጉስ ነይሩ ብመንገዱ ብኹሉ ሙሉእ ነይሩ ካብታ ምስ ኢየሱስ ተራኸበላ ዕለትን ሰዓትን ጀሚሩ ግን ሓጎሱ ተወሲዱ ስለምንታይ እናጓሃየ ኸይዱ እንተይልና መልሲ ናይቲ ዝሓተቱ ሕቶ ኣዝያ ከባድ ስለ ዝነበረት እያ ቅዱሳን ካብዚ እንመሃሮ ሓደ ኣገዳሲ ነጥቢ ኣሎ ኢየሱስ ቅድሚ ብቐጥታ ናብቲ መልሲ መሃዱ እንታይ ገይሩ እንድሕር ኢልና ነቲ ትእዛዛት ትፈልጦለኻ እነ ኣይትቕተል ኣይትዘሙ ኣይትስረቕ ብሓሶት ኣይትመስክር ኣይትዓምፅ ኣቦኻን ኣዴኻን ኣኽብር
بلو نسو خا ممهر إذا خلوس كابن سنة جميرة أهلو الله بلو يسوس نزز بلو اللو مخنيا سلمن تاين دحر إلنا نزا منغست أملاخ نخورس كندزي كاب زمت كريوس لزدليو እንደገና ድማ ኢየሱስ ዘሎካ ሽጥ ሞሳ አበኒ ዝበለሉ ምክንያት ድማ ኢየሱስ ናይዚ ሰብ እዚ ጸገም አበይ ከም ዘሎ ስለዝፈልጥ ሐቂደ ቅዱሳን እዚ ሰብ እዚ እንደ ሐዘነ ኸይር ዝገበሩ ነገር እንታዩ እንደሕር ኢልና ኢየሱስ ብድኻሙ ስለዝመጾይ ጎይታ ናይ ነፍስ ወከፍና ድኻም አበይ ከም ዝኾነ አጸቢቆ ይፈልጥ ጎይታ ጥራይ ዘይኮነስ نحنا بعلاتنا ونفلطوينا حق دو قدسان اتزخبه ده نگر دما نزي امونغونان امونغو غويتا زلو فلالاي مسوائي تسمعون دلهم قدساني اتزخبه ده نگر انتاي اندحر إلكمني نزي امونغونان امونغو غويتا زلو فلالاي مسوائي نزي فتنا زحلف سب نزل عالم بإجزابير زتأمن السب يزخون أبراهام كابور وصع خبله هلو أيتس أجمن حق أيدو قدساني أبراهام سي إجزابير مستقل تقلو كابتزنا برو سفرة وصع خبله هلو نموصع أبراهام أيتس أجمن ن أبراهام أباي فتنا زخونتو تفتينو دما نتا فتنا زحالفا عينيتيا اندحر إلنا نيسا سوى أيو زبل تأزاز أزيا كبادن مرارن يا قدوسا سلام تيدي حاوي قويتا يباركا نيسران عموشتا عمد تتقبيو نزرخوبو ولاد مسوى مالت أزيو كبيد نمحسابون أزيو تأقاميو جن أبراهام تأزيزو እግዚአብሔር ፍቅር አብርሃም ክሳዕ ክንደይ ከም ዝኾነ ሪኡ መብዛሕቴና እንሽገር ኣብዚዩ ነቲ እግዚአብሔር ዘሓበና መሊስና መሃብ ይኸብደና ሐቂደ ቅዱሳን ሰብ ሸጊርዎ ዘሎ ዘመን እንታይ እንደሕር ኢልና ነቲ እግዚአብሔር ዘሓቦ ነገር መሊሱ መሃብ ይኸብዶ إذا حبتام سب أين بعار نتقويتا بعلو زحابو نجر مليسو محاب كتسقمو خلو نري كابزي انتاخا تمهار اندحر إلكمني اتي كاب اكزيابهير لمنا ان قبالو نجر كسع كندي تعود كخوننا خمزخ إلي حق ايد قدسان كالس تمحركو نجر انتايو اتي كاب اكزيابير استقبلكو كلو ناتي كم زي كونه بحدر استقبلكو هم زخونه بزمن فس كملالس كم زلوني تماهيره كم زندحر كن حسب زي جميرنا كم زي حبتام سبعي مفنطرا خونناي سلازي نحنا ناي غويتا مخواننا اتناتنا انبلو ناتنا كم زي كونه خنفلط ازيو اغداسي كابز خنوسدو زلنا حدا نغري نسوخا انتايو امونغونان اب املاخنان اتيو زفلينا نغر كهلو كم زي بلي قداماي غويتا خون علوو مانتي زدلي واغا خنكفل مانتي زدلي واغا خنكفل كم زلوناينا مانتو دما زدلي واغا خنكفل كم زلوناينا كابزن مها نزي سبزي نتا زتمنيا زبحاجا منجست أملا كي ورسس انقفاز زخونو اتزلو حبتيو نخالو الدما كالي مالزي قدسان يسوس نخولن تأزازات هيكونن تقيسوان فرقاني تقيسوان يسوس نتن فرقي مسحاتتو أولا زن كلن فتسيم الله خويلو عسب أبيلو جن قويتان تايلو حانتي كاب آتن تاريفاتك كالا آمين انت إذا بلك على الله بك على أملا كم مدر قبسي كبيت بارن زوج أخوها أنا جزابير أملا كاي كالو أوت أمالختي أبك أدمي أي حلوكا تبل تأزاز أملا هلا قويتان تايلو حانت قوديلاتك هلا نزاز قوديلاتك مل أمو بدحريو سعبني شعو منجست أملاخ تورسي خايلو
اتا زلوكا شيتكا ندخاتات حبت تبل قال ازيا حميماتو السب زي نزاق قال زي انت زي سمع محاشو حقي مناتو زي ነገር زي نزي سب زي طاوت كوينو وي نطاوتكا افرارسو نطاوتكا دنكلو نطاوتكا اليومو شعو نعيك تسبني خايزو بلو زلو ويتا ናይ ነፍስ ወከፍ ናብ ነፍስ ወከፍና ከመጽእ ኾሎን ክረኽበናን ኮሎ ናይ ነፍስ ወከፍና ጸገም በበይኒ ከምዚ ሰባይ እዚ ንብረቱ አምላኹ ዝኾነ ንነፍስ ወከፍና አምላኽ ዝኾኑና ዝነበሩ ብዙሓት እዮም ሓቀይዶ ገሌና ሕጅውን አምላኽ ዝኾኑና ነገራት ብዙሕ ክህሉ ይኽእሉ እዮም ካብዚ ቃል ክንመሃሮ ዘለና ሓንትን ያ ወላው እነዚህ ሰብዚ ይፍታው ወንበር እታ መንግስት አምላኽ በመፍታው እቶ ከም ዘይኮነት ንዑ ክበሃልውን መእተውዩ አይቀይሮኒ ሓቀይዶ ፈተው ብለና እኮ ኣብተኻል ክፍሊ ማለቲ ስለዚህ ሕጅውን መንግስት አምላኽ በጎይታ ንጎይታ በምእማን እቶ መንግስት ያ ኢየሱስ ልክ hamትን ደቀ መዛሙርቱ ዝጸዋዓሉ አጸዋዋዓይ ጸዊዕዎ ነይሩ ግን ነትጻውዒት ናይ ኢየሱስ አይተቀበሉን ከምቲ ጴጥሮስን ዮሐንስን ኮሙን ካልኦት ደቀ መዛሙርቲ ንኹሉ ሓዲጎም ዝስዓብዎ ክስዕብ አይከኣለን እቲ ካብ ኢየሱስ ሰምዖ ሓቂ ከም ዝኽፋእ ገይርዎ ከም ዝጉይ ገይርዎ ነቲ ናይ ኢየሱስ ጻውዒ ድማ ነጽይግዎ ማለት እዩ ኣብ ቁጥር 25-26 እንታይ ብለና ኢየሱስ ብዙሕ ምጉሃዩ ሪኡ حابتن زلوهم نام منجست أملاخ مئتاو كندي چنكيو حابتام نام منجست أملاخ كابزعاتوس جمل بعين مرفق تحلفي قلل بلا يبلنا إذا سبزي نزل علم هتو هزي متيو ويتادم ما تعملسي أب إيدو خمزل لا مسار عيو إذا نجرزي أزي أجهيو أب إيد كلا كويلو أيجر مكومن سب من نام منجست أملاخ كأتو أب إيدي زلوكو أبيد كوي تاي كونا نايجرمكم من حجكو أبيد نايزولو تمفتح أبيد كايزولو كفيت كاختأتو يكالي simple قويتا يسوس كريستوس نبتا منجست نمئتاو زدلي واقع أقدمو خفيلو الكاي نتستخف للكا واقع مقبال تراي كوي قويتا يسوس كريستوس نسبزي اتا ملسنا يحطو أب إيدو خمزلا مسار عيو إذا نجرزي أزيو أجهيو قويتا بزيت أفاي براس زخونة نسوت راي زي كونس جيزاوي زخونة نجر نابزل علن تساقاقر إلوو انت خونة اتا منجست أملاخ تطلبو همال أيك علن جيزاوي نجر نلبو عشان نيفو نببزحت يسابن بأرك قدسان إزي جيزاوي نجريو نتي زل علماوي نجر كيري إيو شفينو ومزالو تسمع معديهم قدسان سبب نتنايزل عالم نجر كيري إيو انتاي شفينو ومالو اندحريركم جيزاوي نجر أفائي نجر ناي مدر نجر لومي انت نفسه كفنا يكفت زل عالم زبلك آلي كفتلنا آمين ناي قويتا زربا نقولهم سماعاتو حتو فترولهم كلو ينابزنري نتحتو من دحر استبيلنا له لك هم تتحبتا مراهيو ناي مدحان حتو كلهم حاجيتو ما يقرموكم قويتا حبتن زلوهم نام منجست أملاخ مئتاو كنديج انكيو حبتام نام منجست أملاخ كابزعاتوس جمل بعين مرفق تحلف يقلل مسبلة كلاتهم نزرب وسمعوا بحد دمت انتايلهم من دعاهم كدحن يخل إلهم حاجتهم ما يقربكم كابت حتى أمنتينا نردا نساتهم زنبرو مردا كم تتحبتام سب أي كم زنبري حكيدو قدوسا أبزي اتبقبري ختصدق زنبروم تسفى كقحم كله ينانري من دعاهم كدحن يخل إلهم كبلو خلون تايم زبلو زلو اتوم حق فتصيمنا زبلو نساتهم كدحنو انت زيك إلهم دعا تسفاي لن إيوم زبلو زلو
ጎይታ ግን እንታይ ኢሉ መሊሱሎም ንሱ ኸዓ እቲ ንሰብ ዘይከኣሎ ንኣምላኽ ይከኣሎ እዩ በሎም ይብለና ኸብሪ ንጎይታ ይኹን ኣብዚ ጎይታ እንታይ ዝብል ዘሎ ንሰብ ስለ ዘይተኸኣሎ እየ ኣነ መጽኤ ዘለኹ ይዝብሎም ዘሎ እግዚአብሔር ንሰብ ዘይክእሎ ነገር ኣይሓተቶን እግዚአብሔር ንሰብ ዘይክእሎ ነገር ኣይሓተቶን ናይ ጎይታ መልእኽቲ ኣብዚ ሓደ እዩ ንሱኻን ነቲ ትኽእልዎ ግበርዎ አሜን ግበርዎ ዝተባሃልኩም ነገር ጥራይ ግበሩ ነቲ ንሰብ ዘይከኣሎ ግን ነቲ ዝከኣሎ ኣምላኽ ግደፉሉ ዝብል ዘሎ ኽብሪ ንጎይታ ይኹን ደስ ኣይብልን እቲ ንሰብ ዘይከኣሎ ንኣምላኽ ሕደግዎ እቲ ግበሩ ዝተባሃልኩም ጥራይ ግበሩ ዝብለና ዘሎ ኽብሪ ንጎይታ ይኹን ጎይታ ኣብዚ ብዛዕባ ምድሓን ኣብ ኣምላኽን ኣምላኽን ጸግኡን ክንውከል ከም ዘሎና ይዝነግረና ዘሎ ኣነ ንስኻትኩምን ድሕነት ዝረኸብና እትን ስለ ዝገበርና ዘይኮነስ ነቲ ኢየሱስ ዝፈጸሞ ናይ መስቀል ስራሕ ብምእማንና እዩ እቲ ንሰብ ዘይተኸኣሎ እቲ ንዓይና ኣኻትኩምን ወኪሉ ዝመጸ ኢየሱስ ተኸኣይልዎ ኽብሪ ንጎይታ ይኹን ኣሜን ካብ 28-30 ድማ ከምዚ ይብል ሽዑ ጴጥሮስ እነሆ ንሕና ጥሪትና ኩሉ ሓዲግና ሲእምናካ ኣሎና በሎ ንሱ ኸዓ ስለ መንግስቲ ኣምላኽ ኢሉ ቤት ኮነ ወይ ወላዲ ወይ ኣሕዋት ወይ ሰበይቲ ወይ ውሉድ ዝሓደገ ኣብዚ ዘመን እዚ ብዙሕ ከዕበት ኣብታ ትመጽእ ዓለም ከዓ ናይ ዘለዓለም ህይወት ዘይረክብ የልቦን ኢሉ ብሓቂ ብለኩም ኣለኹ በሎም ይብለና ኩሉ ብጸጋ ኣምላኽ ይዝከኣል ኣሜን ባዕልና ክንገብሮ ኣይንኽእልን ኢና ድሌት እንድሕር ደኣ ኣሎና ግን ነቲ ነገር ንኽንገብር ኣምላኽና ይሕግዘና ማለት እዩ በዓል ጴጥሮስ ንኹሉ ሓዲጎም ክስዕብዎ ዝኽኣሉ እኮ ስለ ዝወሰኑ ሓቀይዶ ልክ ሰዓቡኒ ገፈፍቲ ሰብ ክገብረኩም እየ ምስ በሎም ነቲ ቃል ተቐቢሎሞ ጎይታ ድማ ንኽስዕብዎ ጸጋ ኣብዚሕሎ ጸጋ ዝልቀቕ ክንውስን ኮለና እዩ አሜን ኣነ ነዚ የተማሄረ ጸጋ ሱኢሉ ኣይወሃበኒ ንስራሕ ጸጋ ዝወሃበና ስለዚ ንኣምላኽ ይዝከኣሎ ኽብለና ኾሎ ኣምላኽ እዩ ነቲ ክንገብሮ እንደልዮም ነገራት ክንገብሮም ብቕዓት ዝህበና ክብሪ ንጎይታ ይኹን ከምታ ኣብ ቁጥሪ 28 ነንብቦ በዓል ጴጥሮስ ኩሉ ሓዲጎም ንጎይታ ክስዕቡ ክኢሎም እዮም እዚ ግና ብናይ ገዛእ ሓይሎም ኣይኮነን ነቲ ጻውዒት ናይ ጎይታ ምስ ተቐበሉ ንኽስዕቡ ምስ ወሰኑ ጎይታ ከዓ ነቲ ክገብርዎ ንዘለዎም ነገር ክገብሩ ጸጋ ሂቦም እግዚአብሔር ይመስገን ጎይታ ንናይ ጴጥሮስ ሕቶ ክምልስ ኮሎ እንታይ ኢሉ ስለ መንግስቲ ኣምላኽ ኢሉ ቤት ኮነ ወይ ወላዲ ወይ ኣሕዋት ወይ ሰበይቲ ወይ ውሉድ ዝሓደገ ኣብዚ ዘመን እዚ ብዙሕ ከዕበት ኣብታ ትመጽእ ዓለም ከዓ ናይ ዘለዓለም ህይወት ዘይረክብ የልቦን ኢሉ ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሉ መሊሱሎም ብሓጺሩ መልሲ ናይ ኢየሱስ እንታይ እዩ ንዓይ ሲዒቡ ኣብ ምድሪ ይኹን ኣብ ሰማይ ዝኸስር የልቦን እዩ ዝብለና ዘሎ አሜን ንጎይታ ምስዓብ መኽሰብ እግዚአብሔር ይመስገን ንጎይታ ሲዒቡ ዝኸሰረ የለን እግዚአብሔር ይመስገን ስለ መንግስቲ ኣምላኽ ኢልኩም ወለድኹም ወይ ኣሕዋትኩም ወይ ሰበይትኹም ወይ ውሉድኩም ዝሓደግኩም ኣብዚ ዘመን እዚ ነቶም ምእንቲ መንግስቲ ኣምላኽ ኢልኩም ዝሓደግኩሞም መሊስኩም ክትረኽብዎም ኢኹም ንሱ ጥራይ ዘይኮነስ ኣብዚ ዘመን እዚ ብዙሕ ከዕበት ማለት 100 ከዕበት ኣብቲ ዝመጽእ ድማ ዘለዓለም ናይ ዘለዓለም ህይወት ክትረኽቡ ኢኹም ኢሉ እግዚአብሔር ይመስገን ብሓጺሩ ክነቐምጦ ኾለና ኢየሱስ ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ነቲ ምእንቲ ወንጌል ኢልና ዝሓደግናዮም ነገራት በብሓደ ክስዕቡና ምዃኖም ዝነግረና ዘሎ ከምቲ ኣብ ማቴዎስ 6:33 ዝብሎ ቅድም መንግስቲ ኣምላኽ ጽድቅን ድለዩ እዚ ሁሉ ድማ ይውሰኸልኩም ዝበለና ንጎይታ ክነቐድም ኮለና ንጎይታ ክነቐድሞ ኢልና ድሕሪት ዝሓደግናዮም ባዕሎም ብድሕሪና ሲዒቦም ከም ዘርክቡና ኢየሱስ ዝነግረና ዘሎ ንጎይታ ሲዒብካ ኣይትኸስርን ኢኻ ከምቲ ኢየሱስ ዝበሎ 100 ከዓበት ምስ ስደት ኣብዛ ምድሪ ኣብታ ትመጽእ ዓለም ድማ ናይ ዘለዓለም ህይወት ኣሎና ኢየሱስ ክርስቶስ ጎይታ
ካብ 31 ክሳብ 34 ድማ እንታይ ይብል ነቶም 12 ወሲዱ ድማ እነሆ ናብ ኢየሩሳሌም ንድይብ ኣሎና እቲ ብዛዕባ ወዲ ሰብ ኣብ ነቢያት ተጻሕፈ ኩሉ ክፍጸም እዩ ንሕዛብ ኣሕሊፎም ክሕቡ ከላግጽሉ ክጸርፉን ጡፉን ክብልሉ ገሪፎም ድማ ክቐትልዎም ብሳልሰይቲ መዓልቲ እውን ክትንስዩ በሎም ንሳቶም ግና ካብዚ ሓንቲ እኳ ይስተውዓሉን እዚ ዘረባዚ ተሰዊርዎም ነበረ እሞ እተዛረቦም ኣያስተባሃልዎም ነበሩ ይብለና ጎይታ ኢየሱስ ነቶም ዝሓረዮም ነቶም ናተይ ዝብሎም 12 ደቀ መዛሙርቱ ብዛዕባቲ ኣብ ኢየሩሳሌም ምስ በጽሑ ኣብ ሂወቱ ዝፍጸሙ ነገራት ሓደ በሓደ ብዝርዝር ክነግሮም ከሎ ኢና ኣብዚ ንርኢ ዘለና እንተኾነ ደቀ መዛሙርቱ ብዛዕባቲ ዝነግሮም ዘሎ ዝፍጸም ትንቢት ሓንቲ እኳ ከስተውዕሉ ወይ ድማ ሓደ እኳ ከስተውዕል ዝኽኣለ የልቦን ከስተውዕልዎ ዘይከኣሉሉ ምኽንያት ድማ ስለምንታይ እንደሕሪና ከምቲ ትቃል ዝነግረና እዚ ዘረባዚ ማለት እቲ ኢየሱስ ዝነግሮም ዘሎ ሚስጥር ተሰዊርዎም ስለ ዝነበረ ንዓቶም ይሰወሮም እምበር ጎይታ ግን ኣብ ኢየሩሳሌም እንታይ ከም ዝበጽሖ እንዳፈለጠዩ ናብ ኢየሩሳሌም ዝግስግስ ነይሩ ዋላ ኳቲ ኣብ ቅድሚ ዝጽበዮ ዘሎ ነገር ኣዝዩ ዘስካሕክህ ነገር ተኾነ ጎይታ ግን ናብዛ ምድሪ ዝመጻሉ ዋና ዓላማ ስለ ዝኾነ እቲ ኣብ ሂወቱ ዝበጽሕ ነገር ከየፍርሖ ደው ከየበሎ ክጋፈጦ ንቅድሚት ናብቲ ዝመጻሉ ዓላማ ገጹ ክግስግስ ከሎ ንርኢ ማለት እዩ ካብዚ ክፍሊ እንመሃሮ ነገር እንታይ እዩ ኣብ ሂወትና ፍቃድ ኣምላኽ ከም ዝፍጸም እንድሕር ፈሊጥናን ኣሚናን እቶም ኣብ ቅድሜና ዝገጥሙና ነገራት ካብ ፍቃድ ኣምላኽ ከተራርፉና ክንፈቅደሎም ከም ዘይብልና እዩ አሜን እቲ ኢየሱስ ዝጽበዮ ነገር ቀሊል ኣይኮነን ግን ለዕልቲ ኣብ ሂወቱ ዝበጽሕ መከራ ነቲ ብድሕሪት መከራ ዘሎ ሓጎስ ስለ ዝረኣየ ነቲ ኣብ ቅድሚ ዘሎ ብድሆታት ከይፈርሐ ናብቲ ዝተሓንጸጸሉ ሕንጻጽ ክጎዩ ይኸሎ ንርኢ ሰላም ኢየሩሳሌም እንቋዳሓን መጻኺ ኣነ ንስኻትኩምን ልክ ኣሰር ንጉስና ክንስዕብ ይዘለና ናይዚ ምድሪ መከራ ሓላፍን ጊዜያውን ምዃኑ ተረዲእና ነቲ ጎይታ ዘዳልወልና ነገር ጠሚትና ዘድሊ ዋጋ ንምኽፋል ርእስና ነዳሉ ማለት እዩ ሐዋርያ ጳውሎስ ንሰብ ቆሮንቶስ ኣብ ካልኣይ መልእኽቱ ምዕራፍ 4 ካብ 16 ክሳብ 17 ክጽሕፈሎም ከሎ ከምዚ ኢሎም እቲ ሸዓ ዝሓልፍ ቀሊልን ጸበባናን ማዕለያ ዘይብሉ ብሉጽ ናይ ዘለዓለም ሙሉእ ረዚንን ክብርን የዳልወና እሞ እቲ ናይ ወጻኢ ሰብናን ተበስበሰኳ እቲ ውሽጥና ኣብ ጸጽባ ይሕደሳሎ ስለዚ ኣይነህለልና ኢልዎም ስለዚ ኣብዚ ምድሪ ክንነብር ኮለና ብዝገጥሙና ጸበባታት ኣይንድሃል ምኽንያቱም ምሳና ዝዘልቁ ዘይኮኑስ ከምታ ሐዋርያ ጳውሎስ ዝነገረና ዘሎ ቀልጢፎም ዝሓልፉ እዮም አሜን እቲ ሸዓ ዝሓልፍ ቀሊል ጸበባና ማዕለያ ዘይብሉ ብሉጽ ናይ ዘላለም ሙሉ ረዚን ክብሪ ከም ዘዳልወልና ፈሊጥና ብትዕግስቲ ጉያና ንወድ አሜን ክብሪ ንጎይታ ይኹን ካብ 35 ክሳብ 43 ድማ እንታይ ይብለና ኮነ ድማ ናብ ያሪኮ ምስ ቀረቡ እነሆ ሓደ እውር ኣብ ጥቓ መገዲ ተቐሚጡ ይልምን ነበረ እኩብ ህዝቢ ክሓልፍ ከሎ ሰሚዑ ኸዓ እዚ እንታይ ኢሉ ሓተተ ኢየሱስ ናዝራዊ ይሓልፍ ኣሎ ኢሎም ነገርዎ ንሱ ኸዓ ኢየሱስ ወዲ ዳዊት መሓረኒ ኢሉ ጨረሐ እቶም ቅድሚ ዝኸዱ ዝነበሩ ስቕ ክብል ገንሕዎ ንሱ ግና ወዲ ዳዊት መሓረኒ ኢሉ ኣዝዩ ጨረሐ ኢየሱስ ኸዓ ደው ኢሉ ናብኡ ከምጽዎ ኣዘዘ ናብኡ ምስ ቀረበ ድማ ኢየሱስ እንታይ ክገብረልካ ትደሊ ኣለኻ ኢሉ ሓተቶ ንሱ ኸዓ ጎይታይ ክርኢ በሎ ኢየሱስ ድማ ርኤ እምነትካ ኣህወየትካ በሎ ብኡ ረኣየ ንኣምላኽ እናመስገነኻ ሰዓቦ እቶም ህዝቢ ኩሎሙን እዚ ምስ ረኣዩ ንኣምላኽ ኣመስገኑ ይብለና ተመሳሳሊ ፍጻሜ ኣብ ማቴዎስን ኣብ ማርቆስን ተጻሒፉና ኣሎ እንተኾነ ኣብዚ ሉቃስ ናብ ያሪኮ ምስ ቀረቡ ኢልዩ ነዚ ፍጻሜ ጽሒፉና ዘሎ ንሱ ጥራይ ዘይኮነስ ብጀካ እውር ዝብል ቃል ካልእ ኣይጠቐሰን ማቴዎስ ካብ ያሪኮ ኾጹ ኸሎ ብምባል እዩ ነዚ ፍጻሜ ጽሒፉና ዘሎ ንሱ ጥራይ ዘይኮነስ ማቴዎስ ሓደ እውር ጥራይ ዘይኮነስ ክልተ እውር ከም ዝነበሩ ጽሒፉና ዘሎ ማርቆስ ድማ ኣብ ያሪኮ ምስ ኣተው እዚ ነገር እዚ ከም ዝተፈጸመ ይዝነግረና
إذا أور عبتنسو زنبرلو سفرة قاشا زخون نجر مس استبحالن تاي جيرو نتوم زحالفو زنبرو سبات إذن تايلو حاتيتوا اتوم زحاتتوم سبات دما يسوس اتنازراوي يحلف هالو لهم نجيرامو إذا أور سبعي يسوس يحلف كم زلهم السماء شعون شعو ود داويت مهارن نابلخ تشرح كله إنا أبزخ فلنر إزلنا اتوم يسوس تنازراوي يحلف هالو إلهم زنقروا كلاتهم جبري نايز أور سبعي كي يقرمهم أي ترفني مغنياتهم يسوس مخانو مسامعيو ودياو سقمتو وسيدو إذا سبزي اتزا حلف زلو تراسب كم زي كونس لزفلت أنس لزتردأنيو ود داويت مهارني إلو كتشرح جميرو زابيري مسكن آمين إذا أور تباهيلو تتعيفو زلو برتقلميوس لعلتهم زدافو نيسوس زدافو زلو سبب بزعبا يسوس مرد أنيرو وخبرن قويتا يخون سقلي يخونن تشرحو سقلي يخونن يسوس ود داويت مهارنيلو اتعوشتو زلو بزعبا يسوس فلتاتيو كم زيشرح غيرو اغزابير شمو يبارك اتهم سلامنتا يشرح كم زلو زي تردقهم سقبل إلهم عفو كتحزوكوا انت فتنو نسوغن كم تننببو قال زنقرنا عزيو شرحه عزيو مالت كابت قدامين لعليو وي وسيخو مالت يخبرن قويتا يخون آمين دمسئو لعلتهم سقبل زبلو عبليلو سلازوات اتي نائمنت مجرح نيسوس دو كم زبل غير وخبرن قويتا يخون اب قدمتهم سقبل زبلون اب قدمتهم بجكا مدفعن كندناتو زخون امنا زيبلومن نابو خمصو خزز كله نري كاب كله دزبلني ناي قويتا حتون نايتي اور ملاشني انا ابز حقوسني نابو مسقرب ودما يسوس انتاي خغبرلكا تدلي الله إلو حاتتو نسوخا قويتاي كرئي بلو اتأور سلامنتاي ناب قويتا چريحو يفلتيو آمين قويتاون سلامنتاي چريحو يفلتيو جن انتاي لو انتاي خغبرلكا تدلي الله إلو قويتا انتاي خغبرلكا إلو كحاتو خلو كلو نتخلو كألنتو إنا أبزي نري زلنا آمين حدا تراسب انتاي كقبرلكا تدلي اللوخا عيبلني انتاي كقبرلكا تدلي إلو أي حتى كاني ما هنياتهم لعلاء مزخونة نجر اندحر حاتيت كايو أب كلمتي اكوبسب كواردي قويتاقن كل زخيل أملاخ سلا زخونة بتبقى بكونفيدنس نزي أور سبعي انتاي كقبرلكا تدلي علىها إلو كل خمس خيل أب كلمتي كل حزب خريق كله نري حدا سب انت خبرلكا إلو كحاتت كله زحاتت كان خبرلكا يخيلي زبل ملأختي زم حلالف آمين دو إذا أور انت خبرلكا إلو ويتا يسوس مسحاساتو نسوخا انت كم زدلي يفلس لزنبرة كرئي إلو نتي كله خبر زكا على يسوس نجيرو آمين يسوس دماغ ترئي دي خاتدلي رئي امنتكا حويتكا إلو لك رئي زبل ناي فوز قال مسوطة تأور بؤو رئيو خبرن الشمو يخون بؤو رأيه نأملاكا نامسغنها سعابو اتوم هزب كلهم إذا مسرأيو نأملاك عمسغنو يبلنا كاب كلو نايزي سابز زحقوسكا انتايو فوسو تقبلو كم توم كالوات كاب قلت يسوس ايكادن قويتا مسفوسو نتزفوسو أملاخو النامس غنى انتاي جيرو سيعبو خبرن الشمو يخون قويتا يسوس كريستوس بنقر كله برخ يبلكم أبزي أودي إلهون زيا لوكاس 10 شمونته تباركوا لي
كمسكن جيرون فقريخا فقري كعبزبلو خان العلي فقريخا السفا يلا سبسن عخا فقري كعب زبالو